من إلى التاريخ المطالعة تنسى فكر بس سوچ بس چه امام علی في خدا پیغمبر اسلامی في خصوص مقام زیاده کرد جگہ معمولی کہ خود پیغمبر اسلام پوری زبان مبارک امیر المؤمنین فضیلت بیان باقی باقی ایمان بیان مسئله جتنا امیر المؤمنین کی مقام و فضیلت بیان باقی مختلف جگہ کا مختلف پوری زبان شکل کا تمام امت کن جنب بس ينتاح تقبسون شي علي سوين علي مقام بوشين علي نجيبه القلوب جقروش اگر علي فانا يان كافرين مختلف جگه دي فلسطين امتياز البناء امير المؤمنين في قول تبلادات جنتان في شهادات سقفا پیغمبر اسلام في قناش شهادة وشهادة روس پیغمبر اسلام دفاع بکنیم پیغمبر اسلام حفاظت بکنیم وقتی که تمام پیغمبر اسلامی که ایمان جا خنم گامال اسنا وقتی که پیغمبر اسلام ضرورت پنجه در وقت نسق قرار سن لیکن سدوس امیر المؤمنین وقتی امیر المؤمنین که خود اسنا پیغمبر اسلامی جانی خطره پن امیر المؤمنین پیغمبر اسلامی که پیغمبر شوز پیغمبر اسلامی بستری که نیست پیغمبر اسلامی جان بشکون جان سونا مختلف جان سون لما فراغ با پیغمبر فانس سون حتی دون فانس سون موتی ویسے پیغمبر اسلامی سون جسنا شهید شکنی نام جان کتیر نو بالبانی کر دو وقت زخمی شکنی نام سقل فانس سون لیکن علی شانه و شانه بکسه علی جسنا پیغمبر اسلامی حفاظت بس پیغمبر دفاع بس جو پیغمبر اسلامی امام علی مقام منزله شده بستن منها جنگ خندق اینو وقتی که ده لعین کو که تون من میون دست نجیک ستا ده لعین کو یون من میون دست نه جیک سے کنشرت کا پیغمبر سانسه وقتی که امیر المؤمنین که خود ده لعین کو قتل بانا پیغمبر اسلام که خود قتل بدل لعین دست نه عبادت السکلین بسه جنته گران دست نه یعنی دی ضربت چیز عبادت گران دست نه تو ایران الله مختلف جائے کہ یاد رکھنا تو پیغمبر اسلام امیر المؤمنین مقام منزلت بیان باسو چی فرد پیغمبر دفاع فرد پیغمبر حفاظت تم فرد پیغمبر دین اسلام مسلمتی فرد وقتی کہ امیر المؤمنین فیقو پیغمبر اسلامی دفاع بسے پیغمبر اسلامی اساسنا حفاظت بسے جب امیر المؤمنین فیقو دے مقام پر شاہدے سمجھنا آیا ملازمہ ملا کہ زینب سلام اللہ علیہ آئے فیقود امام زین العابدین دام چیرا دفاع بس بعد کربلا امام زین العابدین کو دفاع بکن امام زین العابدین حفاظت بکن امام زین العابدین مقصد مؤمن شہید باید کی کوشش بس قرآن قربان تم سے آیا امام زین العابدین جب کو آیا حفاظت کہاں سے آیا دفاع امامت بس یا مبس وقت کی جناب زینب سلام اللہ علیہ آئے فیقود بعد کربلا تا مدینہ صفا پوری خیال جو صفا امام زین العابدینی امامت دفاع بدسنا دید دفاع بدولت غیرات اسنا کرو زینب سلام اللہ علیہ آئے فیقود خدا ولی تعالی مختلف مقامات اسنا مختلف مرتبہ اسنا مختلف عظمت اسنا حضرت زینب سلام اللہ علیہ آئے فیقود